صاحب پهلوان حفيظ خاصخيلي گذارش آهي ۽ عرفان چاچڙ ٻنهي ۾ گذارش آهي. سخت مقابلو، پهلوان غلام حسين پٺاڻ، راهب شيدي، مل پهرين، مقابلو سخت، مارا چاچا، ادلا ٻاهريان، اکريون مهريون، ٻچون ٻنڻ، پاسا پٺا، اڌ اڌ بن، ڪا بلاٽي، اٺ بلاٽي، ننڍو هجي وڏو هجي، پوڙهو هجي پڪو هجي، ڪارو هجي پوڙهو هجي، پوليس وارو هجي چور هجي، ملو هجي مهاڻي هجي، لڳي تاڙي، وڄي تاڙي، لڳي تاڙي، لڳي تاڙي، وڄي تاڙي، هاڻي پٺاڻ هئا، هاڻي شيدي، شيدي يعني پيٽرول کي باهه، پيٽرول کي باهه، هاڻي شيدي، پٺاڻ به پٺاڻ، شيدي شيدي، پٺاڻ پٺاڻ. واهه سائين علي شير سائين جيئي سدائين ٿي سائين علي شير شاهه سدا آباد. واهه سائين شفيع محمد شاهه سخت مقابلو منهنجو سهڻو سائين پير صاحب جو شاهه پير آشالو اچي سيد حيات شاهه سائين حيات شاهه ماريو سائين حيات شاهه بل کڻيو اچي سيد حيات واهه ڪاربازو لڳي تاري لڳي. ملاکڙو ڏسجو اتي ۽ اسان جو ايڊمين آ مير سوسولنگي واري سيد اياز شاھ بخاري. ابا سائين اياز شاھ توسان وڙهندو پر هتان هٽي وڃو. غلام حسين پٺاڻي آئون ملهه ڪرايان وري مهمان ويندا غلام حسين پٺاڻي ملهه ٿئي. ڀلي غلام حسين پٺاڻ جي ملهه ٿئي پر غلام حسين مان ۽ رجب مان جيڪو چڙهي اهو مون سان مقابلو ڪري ۽ حد ۾ جيان مقابلو انتهائي سخت آهي پهلوان غلام حسين پٺاڻ ۽ پهلوان هيڏانهن راهب شيدي ٻئي بهترين پهلوان آهن ڪيا بات هي ۽ استاد مشتاق مڱريي جي وڏيون مهربانيون آهن پاڻ مؤمن شخصيت آهي جنهن باقاعده هن ملاکڙي کي چار چنڊ لڳايا آهن بابا مقابلو انتهائي سخت ڏسو ته ڇا ٿو ٿئي بابا کڻ پنهنجي پاء کي رلي ۾ ويڙهي بابا ائين اٿلائي شيدي کي جو ڍڪ تان اٽي جي ٻوري ڪري پئي هجي ۽ ٻي ڪو منهنجي نائڪ او عنايت عنايت الله خاصخيلي منهنجا ڀاء او عنايت الله خاصخيلي گذارش آهي هڪڙو منٽ گذارش آهي ڳالهه اها آهي ته اسان جي پوري دنيا ۾ ملاکڙا ڦهلائڻ واري شخصيت آهي مير حسن سولنگي جي پوري دنيا ۾ پنهنجي ملاکڙا ٽي وي جي ٿرو جيڪي جيڪيٽ پيل آهي ملاکڙا ٽي وي ٿرو پوري دنيا ۾ اسان جي ثقافت کي ڦهلايو اٿس آئون توهان سڀنن سان اپيل ڪريان ٿو مير حسن سولنگي جو انعام حق آهي منهنجي سڀنن اميرن سان آيل مهمانن خاصن سان اپيل آهي ته پنهنجو مير حسن سولنگي کي سڀئي انعام ڏيو. ۽ قادر بخش لاکي جون وڏيون مهربانيون آهن جيڪو 500 رپيا انعام ڏئي رهيو آهي ۽ پنهنجي مير حسن سولنگي مير حسن تون سڀني کان وڏ توکي سڀئي انشاء الله انعام ڏيندا مير حسن سولنگي اسان جو اثاثو آهي جنهن.